اسلام عليڪم دوستو، پروگرام سر نسريا پانڌ ۾ آئون توهان سان مخاطب اختر تبسم سلام قبول پوي. جي ۾ جايون ڏيندڙ جانيئڙا ڪهڙا حال آهن توهان جا خوش ته آهيو نه؟ اسان جي هميشه جيان ڌڻي در اڄ به اها ئي دعا ته دل کان پيارا ۽ ٿر کان وسڪارا ڪڏهن به پري نه ٿين. نه ٿين توهان جون مرڪون ميريون نه لڳي ڪو ڪوسو وا. توهان جي اڇي اجري اڱڻ جي مٿان محبتن جا مينهن، ناز وارن جا نينهن ۽ پيار وارن جا پيغام پهچندا رهن. توهان سادڙا، سٻاجهڙا، سانگيئڙا سدائين ساوا ۽ ڍاوا هجو. سائين منهنجا توهان کي وڌيڪ انتظار ڪونه ٿا ڪرايون. توهان کي وٺي ٿا هلون پروگرام جي ان خاص سيگمينٽ طرف. اڄ توهان کي جنهن موضوع تي ڳالهه ٻولهه ڪنداسين توهان سان اهو موضوع آهي زندگي. سائين منهنجا! زندگي جو سفر وڻندڙ ۽ من موهيندڙ آهي، اتي زندگي سواليا نشان پڻ آهي. ان ماڻهو جي زندگي بهترين گذرندي آهي، جنهن تي مقدر جو سڪندر راضي آهي. نه ته زندگي جي ڪٺن پيچرن تي هلندي هلندي، جتي ويچاري ماڻهو جا پير پٿون ٿين ٿا، اتي دل به ويچاري زخمي ٿي پوندي آهي. ماڻهو من ئي من ۾ هزارين ڳالهيون سوچيندو آهي، هزارين خيالن جا کڙکٻيتا ماڻهو جي دل جي چوگهٽ تي لهي پوندا آهن. ڪڏهن ماڻهو زندگيء کي سڀ ڪجهه سمجهي ان سان بي پناهه پيار ڪرڻ لڳندو آهي، ڪڏهن زندگيء کان ايترو ته بيزار ٿي پوندو آهي جو اهڙي زندگيء کان هزارين شڪوا ۽ شڪايتون ڪندو آهي. پر اهي به من ئي من جي مام ۾ سام جيان سنڀاليندو آهي. زندگي ڪڏهن گلاب جو لاجواب گل محسوس ٿيندي آهي ته ڪڏهن زندگي معصوم ٻالڪ جي من موهڻي مرڪ ته ڪڏهن زندگي سڪاريل لاڙ جي پٽن تي پورهيو ڪندڙ ان ٿرياڻيء جي اندر جي آهه ٿي اڀ ڏانهن اڏام ڪندي آهي ته ڪڏهن زندگي ٿري ڀٽن تي ماڇڪ پيرن سان کيٽا ڪندڙ وهين جي ولرن جهڙي به لڳندي آهي ته ڪڏهن زندگي ٻڪراڙ کيوڻين جي کچڪي جهڙي ڀانئبي آهي ته اتي زندگي فاسٽ روڊ تي تيز رفتار سان ڊوڙندڙ گاڏيء جهڙي به محسوس ٿيندي آهي ته ڪڏهن زندگي مٽڪو راند تي ٺمر پائي جهمر هڻندڙ پارڪري پدمڻي جي مک تان کسڪندڙ نقاب پڻ لڳندي آهي ته ڪڏهن زندگي ٻاجهر جي ڪاني مان ڦٽي نڪتل ڪچن آبون تي مڙي ممڻ مچائيندڙ بلبلا ۽ بلبليون پڻ ڀانئبي آهي ته ڪڏهن زندگي گوريء ٻانهن جي وراڪن ۾ سنهڙي سڏولڙي چيلهه تي ناز ڪندڙ اهو ڪڇ گهڙو پڻ لڳندي آهي ته ڪڏهن زندگي صحرا جي سڃ ۽ اڃ بنجر بنجي ويل زمين جهڙي به لڳندي آهي ته ڪڏهن زندگي درياء جي وچ سير ۾ بيٺل اها منتظر اک پڻ لڳندي آهي جيڪا ڪنهن جي سهاري لاء بيتاب هجي ته ڪڏهن زندگي وڄ جي ساڙيل اهو جهونو ترائيء جي ڪپ وارو ڪنڊو پڻ محسوس ٿيندي آهي دورو ته ڪڏهن زندگي اها ويران ٽيشن پڻ لڳندي آهي جنهن تان ريل روز سفر جاري رکندي هجي پر بريڪ ڪرڻ جي بجاء اڳتي هلندي رهي. زندگي ڪڏهن آس جي ٽياس تي ٽنگيل لڳندي آهي ته ڪڏهن زندگي سوڙهيء گهٽيء ۾ ملندڙ اها محبوبا پڻ لڳندي آهي جنهن لاء ڪنهن شاعر چيو، سوڙهي گهٽي سپرين گونگا ٿي گڏياسين. سوڙهي گهٽي سپرين گونگا ٿي گڏياسين، ماڻهن جي ميڙ ۾ ڪڇي ڪين سگهياسين. واجهائيندي وياسين، کڻي نيڻ نماڻا. سائين منهنجا جنهن جي اندر ۾ هزارين سوال گردش ڪندڙ هجن، پر چپن تي صرف هلڪي مرڪ کان سواء ماٺ جو تالو ئي لڳل هجي. جتي ڪجهه حاصل ڪرڻ کي زندگي چيو ٿو وڃي، اتي هارائڻ ۽ ناڪامي سان لائون لهڻ ماڻهو جي زندگي جو هڪڙو اهم باب آهي، جنهن کي جيترو کولبو، اوترو ئي ان مان سبق ملندو. زندگي انجواء آهي، اتي زندگي رسڪ پڻ آهي، جنهن تي هلندي ڪڏهن منزل ملي پوندي آهي ته ڪڏهن ماڻهو هميشه لاء زندگي جي روڊ ميپ تان غائب ٿي ويندو آهي. تڏهن هيء صدا دل مان ٿي دل ۾ دکي پوندي آهي. شام ويندي رهي ياد ايندي رهي. شام ويندي رهي ياد ايندي رهي تون نه آئين پرين دل چوندي رهي. مون پڪاريو توکي تو نه ساريو مون کي رات ٿيندي وئي تون نه آئين پرين. رات آئي وئي تون نه آئين پرين. شام ٿيندي وئي ياد ايندي رهي تون نه آئين پرين تون نه آئين پرين.